گؤردو موسی بیر چوبان ائیلیر نماز، خالق ایله صحبت و راز و نیاز. دیزلرین وئرمیش یئره، هی یالواریر، اللرین قاوزیر گؤیه، یار آختاریر. آللاهیم، دور گل گولوم، بس هارداسان؟ باغلاییب داغلار یولون، یا قارداسان؟ گل اوتور منله، سنه من سو وئریم، یا سنه من نی چالیم، یا هو وئریم. گل ووروم او تئللره من بیر داراق، باش قویاق بو چؤلده باهم بیر یاتاق. آی سنه قوربان منیم اوغلاقلاریم، سن بویوردون، نی چالیر بارماقلاریم. سندن اؤترو صبح و آخشام هئیلرم، سینه‌می عشقینده ربّیم پئیلرم. باخدی موسی، سؤیله‌دی: «آخ ای چوبان، سؤیله‌مه بو سؤزلری، بیر دم دایان. بو نه ذکر و نه دعادیر ائیله‌دین؟ آزمیسان الله یولون، گؤر نئیله‌دین؟» چوخ ملول اولموش چوبان پشمان اولوب، اوز قویوب چؤللرده سرگردان اولوب. سس گلیب: «موسی، منیم بنده‌م هانی؟ سن ندن جاناندان ائیلیرسن جان؟ سن گلیبسن ای نبی، وصل ائیده‌سن. کیم دئییبدیر عاشیقی فصل ائیده‌سن؟ هر کس عشقین بیر دیلی ایله سسله‌ییر، سینه‌سینده مهر جانان بسله‌ییر. کیمده واردیر بئیله عشق و شور و حال؟ ائیله‌سین منله بو جور قال و مقال. گئت، گئت اونو قایتار، پشیمان ائیله‌مه، بو درین عرفانی ویران ائیله‌مه. گل، گل چوبان تک ائیله سن ده بنده‌لیک، اولماسین آخیر ایشین شرمنده‌لیک.» سسلندیرن ماهرخ افرا.